کی کراسی تینو جیل و زندان تیٹی نناو نما ننگو ناموس نخاطران تینا کاٹم نہ سودائے کرینو لیکن ننگو ناموسی سودا کتنو وہ کمپت ہرا کی بلوستان یونیورسٹی نا ہراسمنٹ واقع تھی ملوث جاوید اقبال شاید ہو جیسی استاد اس تصور کپر استاد اور شاگرد نہ رشتہ کرے باوا و اولاد نہ مرے لیکن داڑی باوا اولاد باوا اور چنا نہ رشتہ ختم کریں گا اور افتی کرے ہیرا منڈی نہ صورت کرے بلوستان یونیورسٹی پیش کرنے گا دا کان اسی سال اس مست اندہ بلوستان یونیورسٹی نمون ایسی بلو اسکرینس خلوکس داری تیٹی فیسٹیول اسس نناو نمائیر تی کرے داری اموک بلیک میلنگ نہ صورت کرے نچائے فیر رہتا 300 روپی وہ نہ ٹکٹ چل سکا اوڑی کرے بی ایس او بشمس بی ایس او جد جہد کرے لیکن اوڑی اسی قبائلی بندغس اسی سیاسی پارٹیز اسی سیاسی تنظیم دار کی بشمتو دعوی جن متو پر بی ایس او لگ دروخ تڑی رہا بی ایس او لگ بلیک میلنگ نہ شکارو لیکن اینو نمونا سیزائے بکتنگ ہوری اینو کرنے میدان احساس رہے کہ واقعی بی ایس او لگ صحیح پارے رہا بی ایس او لگ کراٹے ماں سرکان پریس کلم نمونا زندو کا سورا جد اندہ گرانا خاطرن دعوی جن اندہ دیتنا باغن کا شنکتا ہونا کہ ننے ابدا پاپس کہ نم دانا ثبوت اتبو نمے کرے قبائلی نظام دا گرانے اجازت تفق کہ نم دادی ثبوت کبو لہذا ننتو ثبوت اللہ اینو کرے ثبوت مس لیکن دانا خاطرن نمے انت کرے دا فیصلے نمے اینو دا میدان کروئی تمک ننا پیرتی امو صورت اس کن بلیک میل کرنی گانے کرا سرطنہ تعلیم ترک کرنو او ثبوت کن تو نرین میں پیش کے ہوتے کہ اوف بلیک میلنگ شکار مطور لیکن دا پارنن تینا کلم تینا کتابی بند کنا لیکن تینا حضرت کسنا دور تفنا دا ثبوتین میں تیوا کہ بلوستان یونیورسٹی نے تیٹی اور اسی مقدس و دارس پاننگ اسی مقدس و اس ڈپارٹمنٹ پاننگ اسلامیات کہ اون ہم چیئرمین دا گراتا تی ملوث سی اون ثبوتین میں تیوا لیکن اسی گراس پین کہ کمیٹی جوڑ کرنے گا صرف مسلحاتی سلجائفنگ نہ خاطرن کمیٹی دزیے ننے یقینف دعوی جانف کہ کمیٹی صرف سلجائفنگ کی جوڑ مرے رہا اگر ایتی کیسے کہ ثبوت ننے کرے ثبوت کروئی تو 600 اسکینڈل شدہ ویڈیو نیتنو تو دا بنیادنی دیر سی ذاتی سنس ارا بندگنی جیل رہی کرنس کل آرامت نوراٹی زندو کو لیکن ننے پاننگی کنو میں نن ثبوت کینا نن تحقیقات کینا او کپن نن دافت جیل رہی کرنا نے تو ثبوت ترے دافت جیل رہی کروس تب جا کے بی ایس اونا ورکراک بی ایس اونا ممبراک سکونتی زندور لیکن نن تے نیڑنا کارٹونی سودائے کتنن لیکن کپنا تی تینا کارٹونی سودائے ضرور کینا تینا عزت نہ خاطرن کراسی نواب پر خام بکتی اینو ان کرے 11 سال مست تینا جانب شہادت نوش کرے صرف اندہ ایشو نزیہ لیکن ننے کرے احساس موٹے میں بریک اراٹے میں ننا کرے عزت ننا ریش کوچ مریک ننا بروتا کاٹ مریرا ننا دستار تمک تب جا کے ننے احساس مریک کہ واقعی کرے ننا عزت تنانے ننے ہمیچے میں احساس کروی تمک اراٹے میں ننا زنچے کر دوش آئیں گے بلوستان یونیورسٹی نے کرا وائس چانسلر میں سنے اراست 92 اٹھنا ہراسمنٹ کیسن میں سسس لیکن ارادے ہو دی کرے وائس چانسلر کر تو بی ایس ہونا سرکلن احتجاج کر سونا ایڈمن نمونہ کرے نندا دے تسلیم کرتا ہوں نن کرے تو سن کہ بھئی نندا وائس چانسلر کبھی تسلیم کا پنا کراست بیانا ویٹی یعنی کہ ہینوان 22 سال مست 23 سال مست انہا اس کے اندر نہ کرے اندہ والج کرو نہ کرے او دی کرے کشاس و ڈپارٹمنٹن لیکن ہینو واپس او دی کرے رہے تو نہ ہیٹتا عزت تی کرے نن دنتے نگنی گنی کپنا سی چاچی سے نہ دو اٹھی دا کبھی اس قومی بندہ صف کہ دا دننا عزت نہ خیال مرے لیکن اسی صورت ضرور پاوا مستٹی یا کرے اسلام اردہ پاننگے کہ نہیں اگر دوزی کیسا تو ضرور نہیں تن دوزینا او نہ دوزینا نہیں کرے انتی جوابی تروی تمک لیکن اینو ننا ہیرتا عزت دوزینگانے یہ جیسے پیغام از دا جلسنا صورت تیتی ہوا کہ اگر ننا ہیرتا عزت دوزینگانے تو نہ ہیڑ نہ مسیر نہ ضعیفہ نہ کرے کبھی عزت محفوظ مفروئی دا بدلنے ضرور اللنگ ہوئی ہو دی بلوچ اصل پر ہوئی لیکن ہو دی ناسی چاچی ضرور نیتن دا واقعہ کروئی اگر نن فریاد کن تو دیر تو کن امو بنو کنگا دارا را دی امو ٹیبل ٹاک کرو کنگا جاگا را دی کہ ننوڑی کن تینا فریادی پان ننے عزت مل لی اینو ننا دو انکل میں اللنگ اچو ننے تینٹ کسر اشانے ترک مشنہ کسر دادی نم بشمو بیمبو نوجوانا کئی بندگا اندہ الفاظ نزیے کرے شہید مسنو کہ پارے نونن آزادی خوانا لیکن ہے نویم دا پاوا کی آزادی تھی تیایتی کرنی کنی کا پرا تینا اس طرح فریادی آزادی تھی پانی کنی کا پرا بلوستان یونیورسٹی چا آزادی تھی چکر کنی کا پرا تو یمر نوجوانوں سے یمر عزت نہیں تھی کیف
آجی بادو خان صاحب پارے کہ بی ایس او والا ورنہ کستنو بی ایس او والا ورنہ کستنو لیکن نما خف کر مسنو نمے خیال متنے نم بنتنو رے نمے کر احساس متنے بلوچ نہ فریاد مسنے بی ایس او نہ فریاد مسنے لیکن بی ایس او بنو کو بندگ متنے بی ایس او چودارہ سے معاف کرتنے بی ایس او انانے بی ایس او پارے نے شش تو نن ہندہ پریس کلم نمو نہ فریاد کریں لیکن کس ننے بتاؤ صرف ننے بسوری زاری ایک جیتی کریں لیکن ننے دم بنتاؤ کی نما دردہ کنتو اگر درد بن ہوئی ہے تو میدان ہے بابو اگر نمیں بدلال ہوئی ہے تو جد و جہد ختم کبو جب تک جاوید اقبال جیلٹ متنی جب تک او نامو ٹیم ورک جیلٹ متنی کرا سے ننائیٹ تے عزت دو شاگانے جب تک امو ٹیچرک سزا متنو کیوں ننائیٹ تے بلیک میل کرنے گانے اراسی تھی پیپر نہ صورت تھی اراسی تھی کوشن پیپر نہ صورت تھی اراسی تھی پوزیشن نہ صورت تھی خیال دادی کرے شاہ صاحب کرے بار بار کرے ٹیم نہ کمینے احساس دلائفنگ تھی اس تو بائک باز عید کیف لیکن باز معذرت تھی نیکسٹ ٹائم اگر دونوں پروگرامز میں تو ضرور انشاءاللہ تینا خیالات اظہار کروں باز منتوار واس چیئرمین یقیناً ٹائم نہ کمی ہے تاسی بلوچستان نیشنل پارٹی نہ مرکزی کمیٹی نہ ممبر میر مراد منگل خواست کی وقی برے تینا مختصراً خیالات اظہار کیے تاکہ ننا مرکزی کیبنٹ امید کرو انہم تو تے الخواست کے نہت تینا ٹائم مختصر کے بسم اللہ الرحمن الرحیم آئینونا دا احتجاجی جلسہ درنا آئینو بدقسمتی سے تھے نن اندنو گڑا سے کہ تنگن ارا استادنا شاگردنا اسے رشتہ ہے او دے کرے بدنماؤ داغت خلکور نمیں دوں کی معلوم ہے یو او بی ٹی ارا اسکینڈل بس تک مون ہے اوٹ ملوث کردارک دیرو ارا کمس ارا ویڈیو اسکینڈل پنیں گے اویڈنگ کیمرہ گاک ارا کن کنٹرول منیں گو افت دیر کنٹرول کرنیں گے اوف ویڈیو تے کشار ننا ایڈ لمگا تھا گدا تے دوش آگار سنگتاک وی سی ایسے مورسی پاو تھا مگر دا ارا گنونا سازش ہے دادے پینے مغن چالاک چلے فنگو تاکہ بلوچستان نا ہر طبقہ داٹے بلوچ پشتون ازارہ سیٹلراک اسٹت محفوظ افس بلوچستانن تعلیمیں مرکننگ بلوچ آتن بلوچستانی تن دونکہ نمیں معلوم ہے ارا تمن بلوچستان یونیورسٹی طلبہ تنظیمات سیاسی گرمی تے پابندی خلکور ہمو کم پد دا بندگاک تین کے اسے کسرس ملار ارا اس کن اسٹوڈنٹ ونگزا کسور تو وی سی اے چانسلرے دا جرات اللہ کہ اسے ایڈ سے نا لمہ سے نا گودے دو شاغر دا تنیا ویڈیو اسکینڈلت کرے مخلوق بلیک میل کا طور کئی اسٹوڈنٹ آتے ہم فل ایڈمیشن کے او بلیک میل کرے کئی ننا ایڈتے او پاس فیل مننگ نا پنے بلیک میل کرے داب گنونا سازشت ای پاوا صوبائی گورنمنٹ نا خاموشی ایسے سوالیہ و نشان سے دا او نا خاموشی او ہم دا جرمت شریک ہے اینو نا مطالبہ دا حف کہ وی سی گرفتار مرے ننا مقصد ننا مطلب دا دے کہ ارا سسٹم میں ننا مو سسٹم میں بدل کین اوٹے اے ٹو زیڈ انت ملوث کردار سریر او کل گرفتار کرنے گے اور امو نکاب پوش آتے بے نکاب کرنے گے کہ او پردنہ خیر ہے گیم آتے کرنے گے ٹھے ہو سنگتاک اندہ
ورنگا حرکت آتیان بلوچستان سے ارا خاخر لگانے دا خاخرے اینو والدہ آسوارس اواتنی کوشش کرنے گے وہ سازشاتے ننے نمے ناکام کروئیے سنگتاک مرکزی قائدینہ تیلو کو اینما ٹائم بازل کوٹ میر گل خان نصیر ناسی شہر سے اتنا ایتا تا اختتام میں کے وہ بے شک تو بکش ظلم بکن بے شک تو بکش ظلم بکن آس بجن مادار سرا اگ گشاں چپ نباں منتوا بہت شکریہ امیر صاحب. اب میں بلوچستان نیشنل پارٹی کے مرکزی کمیٹی کے ممبر ایم پی اے محترم اختر حسین لانگو صاحب سے خواہش کرتا ہوں کہ آ کے اپنے خیالات کا اظہار کرے.